هيڏي هن دنيا ۾ وڏو مان خوش نصيب آ خدا جو قسم آ نه چور جو ڀؤ نه ڌاڙيل جو ڀؤ بابا جيڪو ڪم ڪيان ٿو گڏهن تي وڃان ٿو پائي سواري وٺي ها منهنجي گلاب جي گل سواري آهي ري تون بلبلي آ اي بلبلي ويرو نه ڪاوڙ نه ڪر ڏس ڪاوڙ نه آهي ڪم ڪاوڙ اسان دوست آهيون ڏس سودو به وٺڻ ويندو آهيان تان تي باقي هيڏي خدا جو قسم آ وڏي مول ۾ منهنجي عزت آ بابا روز موٽر سائيڪل ڦرجي ٿي جيڪو لهي ٿو هوٽل تان موٽر سائيڪل وئي گاڏي وئي مونڏي نه چور نه ڌاڙيل ها بلبلي هيڏي بلبل ها ادا او ڀائو گڏا وارا ها ڀائو هيڏي ٿا هيڏي ٿا گڏا تو جا آهن لائڪ آيو آ دوست آيو آ دوست پري کان اچو اچو منا کو دعوت ڏي هلون ماني کائڻ ها بابا ماکي ڏيکار ڏيکار هٿ نه لا هٿ نه لا هٿ پري کان ڳالهاء ڇا آهي يار ڳالهه ٻڌ ها ادا ها ادا مهرباني ڪر يار هي موٽر سائيڪل وٺ هي گڏهه ماکي ڏي يار. ائين ڪڏهن به نه ٿيندي بابا هي جيڪو آ نه وڏي هڪڙي اهميت آهي ماکي هڪ تحفو مليل آ هي بلبلو ٿي منهنجو بلبلو تنهنجي سوچ کان به مٿي ٿي ها. ادا ڳالهه ٻڌ ٻيلي مان توکي هٿ ٿو ٻڌان هن موٽر سائيڪل تي مانجي زندگي کي خطرو آ موٽر سائيڪل ٿي مان توکي اني صرف گڏا ۾ ڏني وڏي مهرباني ٿيندي مان هن موٽر سائيڪل کان اري موٽر سائيڪل ڇا پنهنجا وار لاهي ڏئين به مان ڪونه ڏيندومانء گڏو ها ۽ گهر لکي ڏئين به نه ڏيانء گڏو هي وري هن جي وڏي قيمت آ متان ائين سمجهين اڙي ها. اڙي بابا اتر ۾ جيڪا شئي چئين پر مان توکي هٿ ٿو ٻڌان ويلي مانکي پنهنجو سر پيارو آ. پوء پيارو ٿي پوء بابا موٽر سائيڪل تنهنجي لاء ڀلي آ ڪڪ هڻي وڃي ٿو سودو وٺي اچين ٿو اسان ته گڏهه تي وڃون ٿا سودو وٺي ۽ اڌ ڪلاڪ دير اچون ٿا تنهنجي لاء فائدو آ جڏهن تنهنجي مائي کي پيٽ ۾ سور پئي ٿي پوء هيئن هيئن ڪري ٿو ڪيئن ٿو کڻي ڀڄين موٽر سائيڪل تي ها. نه بابا مانکي توبه زاري آ هن موٽر سائيڪل کان هاڻي توکي پاڻ کي خبر اهي ته بابا موٽر سائيڪل تي جيڪو به چڙهي ٿو اڳي ائين خالي موٽر سائيڪل ڦريندا ها هاڻي ته بابا سڌي گولي هڻندا الله کي من مانکي گڏهه ڏي مان هي گڏهه جي سواري ڀلي آ مانکي. بابا گڏهه نه ڏيندومانء گڏهه منهنجو آ گڏها تون ويندين هن ڏي ها تون منهنجو دوست تو آ هي وري چوي ٿو منهنجي گهر هل نه نه تون منهنجي گهر صحيح آ ها. ابا ڪجهه منهنجي ڳالهه سمجهه منهنجي منٿن کي تڪ بابا جيڪو ڪجهه اتر ۾ چئين مان توکي ڏيندم ٻيلي ائين نه ڪجهه ڪر. به نه چوندي هي تون هل هل موٽرسائيڪل ڪاهي ڪو ڏسي نه وري چئين ته اها گڏهن واري جي موٽرسائيڪل واري منهنجي زندگي به ويل ۾ ٿئي تون هل هل کسڪ کسڪ. نه بابا ائين ائين نه ڪر يار. منهنجا يار گڏهن وارا ۽ گڏهن سان ياري موٽرسائيڪل واري کي پاسو ڪر پاسو ڪر هل پٽ هل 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 هل. ابا ڪجهه سمجهه به سهي تنهنجو هي گڏهو ڇا لاهيندو هل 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 اهو 50,000 جي موٽرسائيڪل آ. سواري تيل گهري پئسا هي فري ۾ ٿي فري ۾ ها ائين چري ائين ڪري پيو سواري ٿي ها. ادا ائين نه ڪر ڪجهه سمجهه به سهي هروڀرو ائين ڇو ٿو ڪرين يار. سواري موٽرسائيڪل ۾ رڳو پئسا هن جو ٽينشن هن جو ٽينشن هن کي جنهن مهل دل چوي چري ويهي رهو ائين ڊب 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 ائين ويندي گوليون وينديون ها. اڙي ائين نه ڪر بابا هي موٽرسائيڪل توکي ڏيان ٿو مفت ۾ بابا ائين نه ڪر ائين نه ڪر بابا هي هي ٽوپي ۾ ٿي بابا مانکي موٽرسائيڪل گڏهه ڏي بابا مانکي گڏهه ڏي بابا. اڙي هن کي سمجهه آيو آ پاڙي سڌي گڏهه تي سڌي ڪئي ته يار تون اچ. اڙي ڀائو تون اچ بابا. نه ڏيندومانء گڏهه. تون قصو ٺاهه بابا. اڙي گڏهه حڪم هجو موٽرسائيڪل ڏي ٿو ڪني تيل واري مانکي نه کپي بابا. تون ڀائو سلجهلو لڳين ٿو. ڪجهه خيال ڪر يار مان هيڏو سارو امير ماڻهو آهيان مان ته هن کي موٽر سائيڪل ڏيان ٿو هي زندگي ان موٽر سائيڪل تي چڙهيو به نه هوندو مان چوان ٿو مان کي گڏهه ڏي مان گڏهه جي سواري ڪيان. اسان جو هي شعر ڀلو آ ڀلو آ بابا اسان خوش آهيون اسان ڇو موٽر سائيڪل توهان جو واپار ٺاهيون پاڻ ۾. تون دشمن واري تلوار سان وري ٽڪرا ٽڪرا ڪندومانء ري وٺ پنهنجي يار کي تون هل هل هتان ناهي منهنجو تون پاڙيسري دشمن آ منهنجو تون. چريو آ چريو ڇڏي. هل هل چريو ڀلو آ تان جيڪي شاعر آهيو نه چريو آ تان جي موت ٿيڪل آ ڇڏيو ماڻهو کيڏندا اسان چريا چريو آ چريو آ ڇڏي هل پنهنجي گاڏي تي منهنجو شعر ٿي ري ڪي تان جو دور واپس آيو وري ماڻهو موت پيري ڪرين پيا موٽر سائيڪل تي ويهي ڪري ٽي ٽي جنهن مهل پرايا پٽايا خبردار موٽر سائيڪل اسان ته غريب آهيون موٽر سائيڪل ڪونهي توهان ڀلا اچو اچو چرو کائو هلي.